le second tour, il y a des contacts auxquels je participe modestement entre les généraux et la France. Et je suis à l'Élysée deux ou trois fois et Mitterrand donne son accord de manière sibylline mais très claire. Pas de manière formelle, mais très claire, donne son accord pour que le deuxième tour n'ait pas lieu. Donne son accord pour que le deuxième tour n'ait pas lieu. مارك كياني كان يومها الشخص الثاني في المخابرات الخارجية الفرنسية، يقول، يعني مسؤول فرنسي كبير جدا في المخابرات الفرنسية، يقول أنه ما بين الدور الأول والدور الثاني، يقول هذا لإخواني اللي ما يعرفوش الفرنسية أو ما يتقنوهاش جيدا، أنه ما بين الدور الأول والدور الثاني جرت اتصالات ما بين الجنرالات وفرنسا، وأنا شاركت فيها، وفي هذا الإطار ذهبت إلى الإليزي مرتين أو ثلاثة وقابلت ميتيران. وما هو رد ميتيران؟ يقولها بصريح العبارة. خلينا نعاود نسمعوا بالضبط واش يقول على ميتيران. Son soutien au général. Sibylline mais très claire. De manière sibylline mais très claire. Pas de manière formelle, mais très claire, donne son accord pour que le deuxième tour n'ait pas lieu. Donne son accord pour que le deuxième tour n'ait pas lieu. إذا ميتيران de manière sibylline mais très claire، ما فيش دور ثاني. شفتوا وين اتخذ القرار أيضا؟ يعني القرار لم يكن لأن الكبرانات تاع فرنسا اللي كان يقودهم نزار ومن معه، لو أن ما كانش فيه ضوء أخضر ونهاهم مسؤول فرنسي، كان مسؤول كبير جدا في المخابرات الخارجية ويتحدث وينقل عن الرئيس الفرنسي ميتران، يقول بأنها de manière sibylline mais très claire، ما كاش deuxième tour، ما فيش دور ثاني. قرار فرنسي، قرار من الإليزي بالذات. والحقيقة أن هذه الشهادة، ونعاود نرجعوا للباجولي اللي حدثتكم عليه، لقيتها أيضا في كتاب باجولي هذا، لكن بطريقة مختلفة. باجولي وش يقول في الكتاب هذا؟ يقول أنه كان يرأس، راح نترجم لكم مباشرة يعني باش نربحوا شوية وقت. يقول أنه كان يرأس le comité interministériel des renseignements، السير، أي اللجنة الوزارية القطاعية أو ما بين الوزارات للأمن، لجنة مهمة جدا في الأمن وفي المخابرات الفرنسية. ويقول هذا راهو نتكلموا على مع باجولي، باجولي هذا اللي راح فيما بعد يصبح من هو أكبر، خاصة في أيام ساركوزي، هو أكبر رؤوس المخابرات الفرنسية، ويرأس حتى المكاتب، مكتب الرئيس إلى آخره. يقول selon l'ex-patron de la DGSE، يقول بأنه كان إذا ربح الفيس، إذا أخذ الفيس السلطة في الجزائر، فإن من المحتمل أن يحدث ذلك immigration massive vers la France، أن يحدث ذلك لجوء هائل في اتجاه فرنسا. ولكن يقول باللي أيضا كان فيه رأي آخر، هو au contraire، باللي أنه ممكن أن الفوز تاع الفيس قد يخليه أكثر براغماتية، يكون براغماتي، يكون عملي، وأنه سيكون مضطر للتعامل مع فرنسا، فيكون مضطر أن يكون أكثر براغماتية. والخلاصة، المهم ممكن الناس ترجع للكتاب وتلقاه يشرح هذا الموضوع. الخلاصة يومها، لأني مازلت متذكرها لما قريت الملخص كاملا، أن كان هناك وجهتي نظر داخل هذه اللجنة، داخل هذا السير، le comité interministériel de renseignement، داخل هذه اللجنة العليا للأمن. رأي يقول دعوا الفيس، بما أنه انتخبوا الشعب الجزائري وفاز في الانتخابات، خلوه يفوت ونراقبوه ونضغطوا عليه بطرق معينة بحيث نجيبوه إلى أرضية الواقعية البراغماتية. يعني في نهاية المطاف سيضطر للتعامل مع فرنسا، وفرنسا تعرف كيفاش تجيبه لهذه الأرضية. ورأي يقول no way، ما فيش نقاش، pas de Barbie à Alger، كما يقول ماركياني في منطقة في كلام آخر على فرانسوا ميتيران. قال أن اللي كانوا يقولوا باللي ما فيش نقاش أو ما لا نسمح بوجود الفيس في الجزائر، هو هذا هو اللي غلب، هذا هو التيار اللي غلب. يعني صار نقاش بيناتهم، هم كلهم مسؤولين كبار من عدة وزارات، وزارة الدفاع، وزارة الداخلية، وزارة الخارجية، l'Élysée، إلى آخره، زائد المخابرات. الأغلبية فيهم في هذه الأشخاص، إذا كانوا 10 ممكن 8 منهم، كانوا مع ألا تكون هذه الانتخابات وألا يترك الفوز للفيس، لأن هذا خطر على المصالح الفرنسية. مرة أخرى أقول لإخواني أينما كانوا، سواء كانوا من أنصار الفيس أو ضد الفيس، كانوا نص نص، لم يكونوا قد ولدوا، كانوا أي شيء، كن ما شئت في رأيك في موقفك ما شئت، مش مهم، لكن هذا هو التاريخ، هذون c'est les faits، الوقائع يتحدث عنها الشهود، وهذا الشهود هم خصوم للفيس، للجبهة الإسلامية للإنقاذ، وتصريحاتهم خرجت فقط في ال5-6 سنوات الأخيرة، يعني بعد مرور أكثر من 20 سنة على الانقلاب. لأن هذه الأشياء تكشف مع الأيام، وسترون ستكشف أشياء أكثر في قادم الأيام وقادم السنين. إذا مسؤولين فرنسيين كلاهما كان مسؤول كبير جدا في المخابرات، يقول من أن في حقيقة القرار، قرار إلغاء الانتخابات، كان أيضا قرارا فرنسيا وساندنا فيه الجنرالات. من هو المحترم؟ من هو اللي يقول أنا محترم، أنا عندي كرامة، أنا عندي عزة، أنا وطني، أنا مخلص، ويتلقى الدعم أو التعليمات من عند فرنسا المستعمر القديم، أو حتى مش مستعمر قديم، حتى من عند الفيتنام، أو حتى من عند فنزويلا، أو حتى من عند الكاريب، أي بلدة أو جزيرة في الكاريب. من؟ إذا كانت لك أدنى كرامة، حد أدنى، لا يمكنك أن تتلقى الدعم للقيام بانقلاب عسكري أن تتلقاه من بلد آخر، فما بالك أن يكون من الإليزي، نفس الإليزي اللي كان يخوض حرب ضروس ضد الشعب الجزائري ويسميها الحرب على الإرهاب، والحرب على الفلاقة، والحرب على الخارجين عن القانون اللي هم الثوار الجزائريين المجاهدين الجزائريين. وكان ما فاتش كثير، أنا ذاك الوقت كان 30 سنة فقط، أنا نتكلم على 92، كان استقلال الجزائر عمره 30 سنة، مازال ما كملناش 30 سنة. من؟ أنسى ايديولوجيتك، كن شيوعي، كن ملحدا، كن إسلاميا، كن عنصريا، كن قوميا، كن ما شئت، لكن أين الكرامة الوطنية؟ أين العزة الوطنية اللي تخليك تساند أو تطلب مساندة المستعمر القديم؟ والمستعمر القديم هو يعطيك ال green light، يعطيك الضوء الأخضر للقيام بما تقوم به. لما أعطى الضوء الأخضر؟ خلينا نشوفوه، نسمعوا منه مرة أخرى. الآن سيدنا عمر رئيس الجمهورية استقال، الرئاسة شغرة، المجلس الشعبي الوطني شاغر كما قلت، الدور الثاني مازال. كيف تم تقرير أو من قرر وقف المسألة؟ هذا هو تفضل. كاين زوج احتمالات، مع هذا سمعتي الوضع الجديد اللي خرج من هذا. أنا هو من هو؟ خالد نزار. كان يومها الجنرال ماجور خالد نزار وزير الدفاع. تاريخه صف ضابط ما بين 56 و 58 في الجيش الفرنسي. في الوقت اللي كانوا شباب مثله في منطقة الشاوية ينطلقون، المرة اللي فاتت قلت مسكانة هي سريانة، يخرجون من سريانة المدينة نتاعو اللي ولد فيها ويلتحقون بالجبال بمصطفى بن بولعيد وإخوانه. التحق هو في 56، مش قبل الثورة، بعد الثورة بسنتين التحق هو بالجيش الفرنسي لكي تبقى الجزائر فرنسية. هذا هو اللي قرر، قال أنا هو وقفت المسار. وشفنا الآن تصريحين لمسؤولين فرنسيين مهمين جدا في المخابرات الفرنسية يقولوا أن في الحقيقة أن القرار كان أيضا قرار فرنسي، وهو الذي أعطى الضوء الأخضر للجنرالات. وتجدون في كثير من الكتابات الفرنسية أن ما كان للجنرالات أن يقوموا بالانقلاب لولا أن الضوء الأخضر كان من باريس.